گرمی تے۔ گرمی والا یوٹیوبر۔ واٹر پیک دی آئی فون دی کمپنی گارنٹی نہیں ݙیندی۔ اپݨی گارنٹی تے چیک کر لالا، میں کونا گارنٹی ݙیساں۔ ویور، اے والا موبائل اساں گھندے پئے ہیں۔ السلام علیکم viewers, welcome back to new vlog. امید کریں سارے بھائی خیر خیریت ہوسن، جتھاں وی خوش تے آباد ہوسن۔ اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے جگنی ٹی وی دی ٹیم دے نال سٹارٹ۔ ویور، ݙینہہ بہت زیادہ ہے تے ٹائم تھے۔ ویور، کیا کھاسو؟ ویور، اس ٹائم تے چونک تے کھڑے تے سورج بالکل اوپر نا، اوپر سر تے کھڑے، بہت زیادہ گرمی اس کو، بہت زیادہ شدید والی دھپ ہے ویور، بہت زیادہ۔ ویور، تتی دھپ، موسم یار، ایݙی تتی دھپ تے کھیݙدے وے یار۔ او واہ اوئے۔ او کن لڳدا ہے، اس لڳا وی گاٹا اݙی چا۔ واہ اوئے، اس نوں، اینوں گھتو کانڈی۔ اس نوں کانڈی گھتو اوئے۔ لالا ٹھیک ہے، سمجھدے پئے گرمی۔ واہ گنگو۔ واہ اوئے۔ یار پچھلے ولاگ ہی نا مبشر بھائی آکھا ہئی، بھائی نا تھانوں ربڑی جوس پلیساں، ربڑی دودھ۔ تاں ویندے پئے ہیں مبشر بھائی کول، کیونکہ گرمی ساں زیادہ تھی ڳئی، ویڈیو شیڈیو بݨا تے نا تھوڑی ہے ٹک ٹاک the video. تاں مبشر بھائی کول ویندے، اڄ آئے ودے سنڈے نا۔ تاں انہاں آکھسوں یار ربڑی دودھ پلا، گرمی بہت زیادہ تھی ڳئی، ݙے دیں۔ تینوں کیا لڳدا، پلیسی؟ پلیسی۔ پلیسی؟ چلو حسن آہدا ہے، حسن دی کمٹمنٹ ہے کہ پلیسی، لیکن میں نہیں لڳدا پیا۔ یار اساں اتھے ویڈیو شیڈیو بݨاندے رہ ڳئے۔ مبشر بھائی کول ویندے پئے، ایݙے اندر تک پتہ ایݙی کہانی۔ بھائی جان، تیں پچھلے ویڈیو چ آکھیا بھائی دودھ پلیساں، ربڑی دودھ، اساں تاں آ وڑے۔ ساں تاں بہت زیادہ گرمی تھی کھڑی۔ ہیں؟ کم کر پلانا نے۔ حسن ݙیکھ، تیں میں آکھیا نہ پلیسی، تیں آکھیا پلیسی۔ حسن پوری امید ہے کہ انتے 100% بھائی ربڑی دودھ پلیسی۔ حسن امید کوئی تیں زیادہ امید ہے۔ حسن تیں آکھیا نہ بھائی پلیسی۔ گرمی تھی۔ گرمی والا یوٹیوبر۔ یار پلان ہے یا نہیں، نہ تو میں تے حسن ویندے پئے۔ واہ اوئے، واہ اوئے۔ مبارکاں۔ اور فائنلی مبشر بھائی آکھیا تاں ربڑی دودھ پلاوݨ ویندے پئے، میں منہ شو دھو کے، گرمی تھی۔ اور ویندے۔ جی فائنلی ویور، ویندے پئے بازار، حسن وی نال ہے، مبشر لنگھے پہلے بازار، کیوں مبشر نے ربڑی دودھ آکھے، اس آکھیا میں نہ پلانا۔ او لنگھے بازار، اس آکھیا تساں بازار آوڑا بل دکان تے، میں اتھے بیٹھا۔ تے اساں ابو دی روٹی وی چائی ویندے، اتھے ابو نوں روٹی ݙیسوں تے مبشر نوں ملسوں۔ دعا کرے بھئی کجھ کھواوے چا۔ ملسوں۔ مبشر نوں ملسوں نا۔ بندہ ہے نا، وہ بندہ ہے۔ نہیں، مبشر نوں تے ملسوں نا، اللہ کرے تساں بیٹھا ہووے، جوس شوس پیسوں، بیٹا سمجھے کر اڳلی ڳل۔ پھر دعا کرے۔ پہلی وار اپݨی دکان تے اساں پہنچے۔ السلام علیکم۔ ہاں۔ بات کی تھی۔ اساں بݨیندے پئے نوں ست گیرا۔ سر، ست گیرا۔ السلام علیکم۔ پی پی موٹر سائیکل سارے ݙیکھو تے ٻاہر کھڑا ہے، وی آئی پی، پی پی۔ واہ بھائی واہ۔ ادھر موبائل ڈیل تھیندی پئی آئی فون 8 دی۔ اساں واٹر پیک تے چیک کریندے پئے۔ بعد اساں انشاءاللہ جلدی گھندے پئے آئی فون 8۔ اے ݙیکھے۔ وجہ، وجہ ݙس۔ اساں گھننا ہے نا وت۔ واٹر پیک چیک تھیسی وت اساں گھنسوں۔ واٹر پیک دی آئی فون دی کمپنی گارنٹی نہیں ݙیندی۔ اپݨی گارنٹی تے چیک کر لالا، میں کونا گارنٹی ݙیساں۔ ویور، اے والا موبائل اساں گھندے پئے آئی فون 8۔ ٹھیک ہے، تساں کمنٹ ݙساوݨے موبائل کیویں۔ صحیح۔ آئی فون 8۔ ویور، میں ویندا پیا گھر۔ کیا آوݨا تاں ونڄو۔ ویور، موبائل چیک کرا کے نوں کرن۔ جنہاں دا کدے سے موبائل چیک کرنی سکھ رہا۔ صحیح کرے، چیک کریں۔ اللہ کرے اکا نہ ہووے۔ اتھائیں کھلاری ویسے۔ اللہ کرے اکا نہ ہووے۔ وہ نواں کریسوں نا۔ پھر وہ سامݨے پیپا موٹر سائیکل نکلا آندے۔ اے کھڑے ہونڈا۔ اے پورا ودے۔ ماشاءاللہ۔ ویل اس وقت کھڑدے نہیں۔ پچھلا موٹر سائیکل ٻہوں موبائل کھاندا ہے یو۔ ہے نے؟ پچھلا موٹر سائیکل ٻہوں موبائل کھاندا ہے۔ اے نہیں کھاندا۔ بھئی شہر نہیں وڑنا۔ ہاں۔ ولدا ہوں میں۔ جو بیکری دیکھنے، اتھوں دہی گھننی کیونکہ گھر چاول بچے پئے۔ بے شک کہ چاولاں دے نال بوتل کوک لڳی دیاں۔ میں اپݨا ربڑی پیک کریندا۔ کوک ہے سنو۔ بوتل گھن گھدی سے تے ربڑی جوس وی پیک ہو ڳئے، پیسے نہیں نے کون۔ ساتھ ہک ربڑی تے 1 لیٹر والا کوک۔ 1 لیٹر کوک۔ سر آؤ سر، خیریت ہے؟ اور سر جی خیریت ہے؟ ایک نہیں تھا۔ اللہ پاک۔ گیم پہ نہیں آ رہے آپ؟ ٹائم نہیں ملتا۔ ٹائم نکالو نا، نکالو۔ ٹائم نکالیں گے۔ ٹائم تو نکالنا پڑتا ہے۔ گیم کیسی ہوتی؟ صحیح ہوتی ہے؟ ماشاءاللہ، آپ آئیں نا، میں آپ کو دکھاؤں کتنا شغل لگتا ہے۔ سب دکاندار ہوتے ہیں۔ کل سے یار میں پکا انشاءاللہ وعدہ۔ عوام کو بتائیں گے۔ عوام کو انشاءاللہ ضرور۔ ساجد بھائی آکھیا توں گیم تے، انہاں دے وچوں ہک ݙو ݙیہاڑے میں گیم تے ڳیا۔ تاں ساجد بھائی آکھیا گیم تے آ، میں تیں ویڈیو شیڈیو شو کریسوں۔ ٹھیک ہے، میں سامان گھن ڳھدا۔ سارا سامان گھن تے ہݨ ویندے پئے گھر۔ بشیر بھائی پہلے میرا موٹر سائیکل گھن تے لڳا ڳیا ہے۔ تے تریجھے گیئر ہی کھڑے۔ تے ݙوجھے چ ہݨ نیوٹرل تھی ڳئے۔ سلاں مریندے پئے۔ سٹارٹ ہو ڳئی۔ گرم تھی وئی ہے، فائدہ۔ گھر ونڄ تے ہک لاکھ بندہ پیوے۔ ݙیہدے کھڑن سارے، ݙیکھ۔ ریڑھی والے ݙیہدا کھڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ روزے تے نہیں آئے ویور۔ اتھاں ٻاہر تے نہ پیوے اچا۔ ویور سوری، کہیں پیوݨے تے ست بسم اللہ آ ونڄے، نہیں تے نہ پیوݨے۔ ربڑی ݙودھ، ٹھڈا ٹھڈا۔ ویور فائنلی گھر پہنچے۔ حسن نوں سامݨے آکھیا مگر دروازہ کھول، موٹر سائیکل اندر کھلائیں کیونکہ اتھے دھپ ہے۔ تے ہݨ میں کھلیندا پیا اندر۔ آ وڑاں۔ فائنلی گھر پہنچے، کوک والی بوتل ݙئی تے ایݙوں ماشاءاللہ ویور چاول۔ کہیں کھاݨ ست بسم اللہ، نہیں تاں اساں کھاندے پئے، آ ونڄو جلدی۔ ݙہی تے نال چاول، کہیں کھاݨ ست بسم اللہ، آ ونڄو۔ نہیں تاں اساں کھاندے پئے، بھوک لڳی ودی زیادہ۔ ویور فائنلی ہݨ اٹھے ہیں کیونکہ ٻاہر اتنا ݙینہہ ہے کہ ٻاہر اکا کھلوتا وی نہیں تھیندا۔ تاں سم ڳئے سے، ویڈیو ایڈیٹنگ تھوڑی بڑی کیتی سے، ایڈیٹنگ ہاں، ایڈیٹنگ والا کمپلیٹ کریندے۔ ویور ہݨ دھپ دا کجھ گزارا تھئے، کوئی بدل سامݨے آئے تے کوئی اے جے کوئی گزارا تھئے، دھپ دا گزارا تھئے، کوئی جھڑ تھئے۔ نہیں تے ݙوپہرے ٻہوں ݙینہہ ہے۔ اڄ ویور سنڈے دا ݙیہاڑا ٻہوں ہی آؤٹ کلاس تے ٻہوں انجوائے کیتا سے، ٻہوں ہی چس آئی۔ تاں اڄ دی ویڈیو دے پئے تھائیں اینڈ، انشاءاللہ ملسوں نیکسٹ انٹرسٹنگ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔